ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2020-يىل 11-ئاينىڭ 4-كۈنى تۈنۈگۈن ئامېرىكىدا ھېسابتا ۋەزىيەت توغرىسىدا ئېيتساق، سايلام ئاخىرلاشقاندەك بولدى. بىراق ھازىرغىچە نەتىجىسى يوق. بۇ بىرەر ئىككى كۈندىن كېيىن ئېلان قىلىنامدۇ قانداق؟ بۇرۇن ئۇنداق ئەمەس ئىدى. بۇ قېتىم شۇنداق بولۇپ قېلىشىنىڭ سەۋەبى بەلكى يۇقۇملۇق ۋىرۇسقا مۇناسىۋەتلىك بولسا كېرەك، ۋەتەنداش. چۈنكى پوچتىدىن ئېۋەتىدىغان سايلام بېلەتلىرىنى بىر تەرەپ قىلىش بىر مۈشكۈلدەك تۇرىدۇ. شۇ سەۋەبتىن دەپ ئويلىدىم مەن، باشقا گەپ يوق. بۈگۈن شۇنىڭغا مۇناسىۋەتلىك ھالدا ۋەتەنداشلارغا لېكسىيە سۆزلەيمىز. تۈنۈگۈنكى ۋەدىمىز بويىچە تۈنۈگۈنكى لېكسىيەنىڭ داۋامى، ۋەتەنداش. بۇ بىر كىتاب ئاقسارايدا ھازىر توپلام قىلىپ نەشر قىلىندى دېگەن گەپ. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپنىڭ ۋە ئۇنىڭ ھۆكۈمىتىنىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلىرىنىڭ مۇشۇ 18 ۋە 19-يىللاردا جۇڭگو توغرىسىدا سۆزلىگەن سۆز بايانلىرى ۋە نۇتۇقلىرى توپلام قىلىپ چىقتى، چىقىلدى ياكى توپلام قىلىپ نەشر قىلىندى دېگەن سۆز. مېنىڭچە كاتتا گەپ، ۋەتەنداش. بىر جۇڭگوغا قاراتقان سىياسىتىنى بۇ نوقۇل ھالدا جۇڭگوغىلا ئەمەس، ئامېرىكا خەلقىنى ئويغىتىش ۋە ئامېرىكا خەلقىگە چۈشەندۈرۈشتىن باشقا، دۇنيا، سەن كۆرۈۋال، جۇڭگو كومپارتىيەسى دېگەن قانداق نەرسە؟ شۇنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش، بۇ توپلامغا مۇئاۋىن پىرېزىدېنت پېنسنىڭ خادىسون تەتقىقات مەركىزىدە ئېلان قىلغان جۇڭگو توغرىسىدىكى نۇتقى ھەمدە پىرېزىدېنت ترامپنىڭ جۇڭگو توغرىسىدىكى سۆز بايانلىرىدىن باشقا، بۇ كىتابقا يەنە ئاقساراي دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى روبېرت ئوبرايېننىڭ، فېدېرال تەكشۈرۈش ئىدارىسىنىڭ باشلىقى كىرىستوفېر ۋېراينىڭ، ئەدلىيە مىنىستىرى ۋىليام بارنىڭ ۋە دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئونىڭ بۇ يىل ئامېرىكىنىڭ ھەر قايسى جايلىرىدا ئېلان قىلغان بىر قاتار نۇتۇقلىرى، بولۇپمۇ 7-ئاينىڭ 23-كۈنى كالىفورنىيەدە سۆزلەنگەن نۇتۇق دېسىڭىز بولىدۇ. نۇتۇقلىرى، يەنە دۆلەت بىخەتەرلىكى مۇئاۋىن مەسلىھەتچىسى پوتتىنجېرنىڭ، مەتيۇ پوتتىنجېرنىڭ جۇڭگوغا مۇناسىۋەتلىك 4-ماي ھەرىكىتى توغرىسىدا خىتاي تىلىدا سۆزلىگەن نۇتقىمۇ بۇ كىتابقا كىرگۈزۈلدى، ۋەتەنداشلار. دۆلەت بىخەتەرلىكى كومىتېتى مۇنداق كۆرسەتتى: بۇ نۇتۇقلار ۋە سۆز بايانلارنىڭ مۇھىم نىشانى جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئامېرىكىنىڭ تۇرمۇشىغا، سودا سانائەت ساھەسىغا، ئەركىنلىكى ۋە قىممەت قاراشلىرىغا تەھدىت پەيدا قىلغانلىقى توغرىسىدا ئامېرىكا خەلقىنى تەربىيەلەش ۋە ئويغىتىش ئۈچۈن. ئىككىنچىدىن، ئامېرىكىنىڭ ئىتتىپاقداشلىرى ۋە شېرىكلىرىنى ئاگاھلاندۇرۇپ، ئۇلارنىڭ ئۆز خەلقى ئۈچۈن كۆكرەك كېرىپ ئوتتۇرىغا چىقىشى ۋە بىزنىڭ، يەنى ھەممىمىزنىڭ ئورتاق مەنپەئەتى ۋە قىممەت قاراشلىرىمىز ئۈچۈن كۆكرەك كېرىپ ئوتتۇرىغا چىقىشنى سەمىگە سېلىش ئۈچۈن. ئۈچىنچىدىن، جۇڭگو كومپارتىيەسىنىڭ پۈتۈن يەر شارىدا يادرولۇق تەشۋىقات ئېلىپ بېرىش ماشىنىسى ياكى ئورگانلىرى، ئاپپاراتلىرى بىلەن قارشىلىشىش ئۈچۈن. بۇ كىتاب شۇنداق نەشر قىلىندى، يا بۇرۇن شۇنداق سۆزلەنگەن ئىدى، ئەمدى شۇ سۆز بايانلار ۋە نۇتۇقلار توپلام قىلىنىپ شۇنداق نەشر قىلىندى. باياناتتا مۇنداق كۆرسىتىلدى. كىتاب توغرىسىدىكى باياناتتا، بىخەتەرلىك كومىتېتىنىڭ باياناتىدا مۇنداق كۆرسىتىلدى: بىز دۇچ كەلگەن رىقابەت جۇڭگونىڭ ئامېرىكىغا قاراتقان رىقابىتىلا ئەمەس. بۇ رىقابەت ماركسىزم، لېنىنىزم بىلەن يېتىپ كەلگەن ماددىي، يەنى سودىگەرچىلىك دۇنيا قارىشىغا ئىگە جۇڭگو كومپارتىيەسىنىڭ پۈتۈن دۇنياغا ھەر قايسى جايلاردىكى ئەركىنلىكنى قىزغىن سۆيىدىغان كىشىلەرگە قاراتقان رىقابىتىدۇر. باياناتتا مۇنداق كۆرسىتىلدى: پىرېزىدېنت ترامپ شۇنى چۈشەندىكى، ئامېرىكا ئاللىبۇرۇنلا جۇڭگوغا تارقاتقان، جۇڭگو تارقاتقان، كەچۈرۈڭلار، جۇڭگو تارقاتقان ھەيۋىلىك شەكىلدىكى زوراۋان تۈرلەر بويىچە تارقاتقان ئۇچۇرلارغا زەربە بېرىش كېرەك ئىدى. باياناتتا مۇنداق كۆرسىتىلدى: خۇلاسىلىغاندا، بۇ كىتاب 1946-يىلى ئامېرىكا دىپلوماتى جورج كەنناننىڭ ئامېرىكا دۆلەت مەھكىمىسىگە شەرھلەپ يوللىغان سوۋېتلەر توغرىسىدىكى ئۇزۇن تېلېگراممىلىق خېتىگە ئوخشايدۇ. خېتىگە ئوخشايدۇ. كەنناننىڭ بۇ ئۇزۇن تېلېگراممىسى شۇ چاغدا ئامېرىكىنىڭ سوۋېتلەرنى چەكلەش سىياسىتىنىڭ ئاساسى بولغان ئىدى. ئوخشىمايدىغان تەرىپى شۇكى، كەننان بىر دىپلومات ئىدى. ئەمما بۈگۈن بۇ كىتابقا كىرگۈزۈلگەن سۆز بايانلار ۋە نۇتۇقلار ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپنىڭ ۋە يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلارنىڭ سۆز بايانلىرى ۋە نۇتۇقلىرىدىن ئىبارەتتۇر. بۇ، ئەلۋەتتە، سىياسەتتىكى ئىزچىللىقتۇر، ۋەتەنداش.